أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين يا رب العالمين. اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم. اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. سلام رحمت برکت دلوانیا خدا لسر و توان به انشاءالله. گلی باورمندین هیجا و برومت به اذن و دستور رب عالم امی جوان نکته دیامین بخوینن. حکمت که جوان گلک حکمت روژیا رمضان پیروز یا کل آلیه شکر نعمت جناب حق دنیره اوه یکو. یعنی بله گلک حکمت روژی و رمضان پیروز هنه کج آلی شکره و ذات نشاندان حکمتیوی لی جناب وان حکمتان دا سیدا حکمت کی تینت زمان وقت چوا دپی و اول دا هاتیه گوتن کو او خارنن کو تبلوانه کی جی پیشگه ها پاتشه کی آنی بهای کی دخوازه. یعنی سیدا جبونا کو مسئله رندواره فهم کرن جارنان تشتین وها برچوان کو ام دبینن دبیجه دا کو مسئله رندتر واره تحلیل کرن دبیجه نا تابلجیه کی تبلوانه کی جه مطفاقا پاتشه کی گر خارم بینه او خارم بهای اکی دخوازه، یعنی قیمت اکی دخوازه که معرف قیمت های خارنه بده. دیگر که بخشیش تابلوان را تداییم هدیه بخشیش جوی تابلجی را تابلوانی را تدایین اگر او نعمتین گلک قدر بلند به قیمت به نزان کرن او خارنا که هنده به قیمت قدر بلندن به قیمت بهای اکی نیتا داینجی را به قیمت و رزان کرن یه او نعمتانا انعام کریه او پادشاهی کوی نعمت جوان را کریه نوی قنجی لوان میوانان کریه ناس نکه چه دبنگیه که او چه حاشا نزانتیه که احمقتیه که یعنی پادشاهک گلک جامر کوازی میوانان بکه او خارنا هری خوش جبون اوان پیشکش بکه و تابلجیه کی تابلوانه کی وی خارن جوان را پیشکش که دبته بروان و وی خدمت جوان را دکه گر او میوان بخشیش بدنه تابلوانه و جه سپاسداری خوش را پیشکش بکن لی وی خارنه نبینن قیمت وی خارنه قیمت نکن قیمت ندنه وی خارنه بجه اوه ها نزانتیه که پرمسنه یعنی دوی جه تابلوان زیده تر سپاسداری جه پادشاه را بکن لارا جه مطلقا پادشاه وی خارن آنینه آن وی خارن آنیه اوی تابلوانه یعنی اوی تینته سر چه گلی باورمندان هر وکی ارد روی زمین ارد خدا او جوکا مطفاقه که او همه نعمت یه خدانن ایجا گر مرف خواه وان نعمتان اوی که امانتن دست وان دانه مرو وان ببینه لی مرف خدا نبینه مرف که اوان نعمت خدا ناس نکه مرف اوقاس نزانتیه که مزنده که ولی سیدا وده که جناب حق نعمت خواه جور بجور یعنی اون نعمت خواه چشید ین به حد و حساب و حد و حساب نعمت خدا تنه لسر روی ارده رشانده نه یعنی ام نعمت خدا لسر روی ارده امتکارن به هجمار خلاص بکن تایبتی دم سالا بهار دا دمسما بهار دا چقاس نعمتی ویتینه رشانده ده برگیدان وان دا یعنی ده همبر وان نعمتان دا و که بهای وان نعمتان شکر دخوازه یعنی خدا لور حقیقیش منا خوازه خدا دو بشه بهای وان نعمتان شکری بکن
سپاسیا مبکن یعنی بزامن که او نعمت یا من دایه و نانکوری نکن خدا ویج متخوازه سبب او خودین وان نعمتان دشونا تبلوان دانه اوی که سبب وان نعمتان آن خواه وان نعمتان خواه وان مجازی ام ببیجن مرد چه باغه کی تری لوی باغوان خواهی باغی تری دده مرد او سبب یو باغیه اوی باغی دایه هوی غمخاریه بیه وسیله که حتی هاتیه وی آسته او سببه او خواهی مجازیه اما اصل خواهی خدایه ام گر خواهی وان نعمتان ببینن که اوی شونا تبلوان دانه شونا وی تابلاجی دانه ام بهایی که ددن وان تبلوانان و ام بهایی که بدن وان خواهی باغی اون خواهی وان نعمتان که سببن ام جوان را مندار دبن یعنی ام مندار دبن جوان را ام سپاسیا خواه جوان را پیشکش بکن حتی ام ریزو سپاسیا که زیده یا که او حق نکرنه جوان را نشان بدن یعنی کیلوه که تری دایه من که ام گلک سپاسیا خواه جرا پیشکش بکن میناک و ام حرمتاوی بگیرن لی اتشکی باشه دوی مرد نانکوری نکه دوی مرد سپاسیاوی بکه لی جوی زفتر دوی ام شکرا سپاسداری بکن حال به حال من ام حقیقی یعنی اوی که به اوه که راستی وی نعمت دایه اوی که وان تریان چکریه جوان سببان به حد و حساب زیده تر بواسطه یا وی نعمت لایق شکریه یعنی اوی که وی نعمت دایه که خدایه جخواهی وی مجازی پر زیده تر مستحق شکریه لایق شکریه دوی ام ویج بیر نکن ام سپاسداریایی بکن سپاسیایی بکن ایوای سپاس کرن اوی او کو بیت زانین کو او نعمت راست راست جوینه یعنی شکری وی نعمتی اوه کو مره ببیجه یا ربی او نعمت یا تایه تاوا نعمتان دا تاوی باغی تریه دا آن تاوی باخچه ها چی کر تاوا نعمت لسر روی ارده تا آفران دیه اب امر و فرمانا تایه بقنجی ها تایه یعنی خداوی تنید خوازش مرف کو مرف شکری وی بکه وانا بیرا خوابینه وان نعمتان تقدیر بکه اونجا چه نعمت خوشن وان نعمتان همش خدا را بکو خدا وان نعمتان دایه مرف و حوجهی یا خواه جوان نعمتان را حس بکه مرو بجه یا ربی والله ام محتاج وان نعمتانن گرتا ندایا ده حال ما گلک نخوش بویا یعنی مرف تنیب وی حقیقت وی راستی ببینه او دبتا سپاسیا خدا تشک دینش من آخوازه یعنی نانکورتی گلک تشکی خرابه دوی مرف نانکورتی خدا جی نکه و یه عبدان جی نکه ایجا مرف قنجی عبدان ببینه که او خویوین مجازینن آن سبب تنه مرف خدا نبینه دنابا و نعمتان دا اواجی نحقیه کی پرمزنه ای چاند به روژی گرتنه مرف چه تحسه وای روژی رمضان پیروز مفتای شکرکیه راستی خالص مزن و گشکیه روژی رمضان پیروز مفتای شکرکیه راستیه یعنی انقطاری وی شکر راستیه مفتای شکر راستیه خالص مزن و گشکیه چما لورا دمین دندا گلک مروفین مجبور نمایین هنکو دما ببرچیبونه که راستی را رو برود نمینن قیمتا گلک نعمتا نزانن یعنی انسان دما که روژی نگره دمین گلک دماندا و مجبور برچیمایین نمینه نزانه که چه خاص قیمتا و نعمتا نزانه نزانه لیدما که رو برو تمینتا برچی راست برچی بونه تین وی دمی قیمتا نعمتان دزانه امرو وکی تیر خاص ما دولمند به درجه یا نعمتا که ده پاری یک نان حشک ده فهم ناکه امرو وکی خصوصی تایبتی که دولمند به یعنی درجه نعمتا که ده پاری یک نان حشک ده نزانه که ده نان حشک ده چه خاص نعمتا که مزن هیا
چقا نعمته که مزنه نزانه فهم ناکه لورا برچبین ندیتیه لورا نکتیه وی آستا کو قیمتوی نونه بزانه حال به حال ده دم فتاره دا او نان حشک لبر چاوه باورمنده که سحکرا چشکرنه شهدبونه دکه کو نعمته که الهیه گل قیمت داره لیکس این کروجی دیگره دم فتاره که هیچ خار نخاریه ام بشه نان حشت تبره شک دین فرزی تو نبه لوی پی تحسه به قوه زائقه که جراتی گوتن یعنی به هزا تام کرنه که تشتان دزانه انسان او تام کرنه وی نان حشک دبته شاهد که چقاس نعمته کی بقیمته یعنی انسان دما برچی نبه قیمته وی نان حشک نزانه چون که دما انسان بلیک سردانه مصیبت سردانه قیمت عافیت نزانه به انسان جدا محتا برچی نبه چه طامه که خوش توی نعمت دهیه توی نان حشک دهیه نزانه شکر خدا ناکه لی دما کروجی دیگره دما فتار دما دات نبره وی دمه دزانه توی نان حشک دا چه خاص طامه که خوش هیه چه خاص نعمت که مزنه جه پادشاه که بگیره حتی بیت یه هری خیزان هر کس یعنی جه پادشاه بگیره حتی بیت کسا فقیر هر کس در رمضان پیروز دا به فهم کرن قیمت و نعمتان دیگه هیجه شکره که معنوی به فهم کرن قیمت و نعمتان یعنی هر کس جه پادشاه بگیره حتی فقیران ده ماه رمضان دا قیمت و نعمتان دزانه او زانین او فهم کردن جد بهتا شکرکی معنوی یعنی شرط نکو شکر دفکی ولا بودن او فهم کردن قیمت وی نعمت جی کو افشخان نعمت کی مازنه او فهم کردن جد بهتا شکرکی معنوی هم جی آلی کو دروجه دا دناوا روجه دا خارم قدقه در یک کسا کو روجی دیگره ناوا روجه دا نکارت شکی بخواه خارن جرا یا ساقه حول دی بجه و ها دی بجه او نعمتان نملک منن او انسان دی بجه چه بله از اوه که ظاهری برچوان چندان از خویبم لید حقیقت دا از نخویمه از نخوی وی مال هانمه نخوی و نعمتانم از دخارن و خارن آوی دا نه آزادم از که و خاننم خارن و خارن آوی دا نخوی مال یکی دنن و انعام وینه بفی تحسن بشه دمک مال یکی دن یکو خدایه و نعمتی وینن اویل ما نعمت کریه از لبن دا فرمان ویمه از هیویا امری ویمه حتی و نبشتن من بخواه از نکارم بخواه بلی چندان امانتن با منه لید حقیقت دا یک خدایه و به اوای نعمت دزانه ایدی به اوای که اوای او نعمت دزانه شکرکه معنوی دی که دوی شکرکی معنوی که یا رب شکرشترا که او نعمت یا ته یا منینه لارا حتی تا امر منه که از نکارم بخورم از نواروژی نکارم لارا تا خارن اویش مرا قد خکریه اوه به وی آوای روژی دکه و شونا مفته شکر کو جگلک آلیان و ارکا مرووی یا حقیقیه ایدی به وی آوای روژی دکه و شونا چه داد؟ که و شونا مفته شکره یعنی روژی مفته شکره شکره شمعرف راوت که و شکر کرم به مرو دتا زانین که مرف سپاسی خدا بکه و جگلک آلیان و ارکا مرووی یعنی وظیفه انسانی یا حقیقیه یعنی وظیفه انسانی یا حقیقی وظیفه که ویجی اوکو شکر نعمت خدا بکه بوی اوای چاند به روژی گرتنه مفتا شکری ود به او جی وظیفه انسان یا حقیقیه خدای تعالی متوان جوان کسی که حقی لقیمت روژی گرتنه و زانینه ما جوان کسان بگرینه بلی گلی باورمندان به روژی گرتنه خدای تعالی قیمت و نعمتان به مادتا
زانين لكس غافل نزانن كو بروجي گرتنه اف حكمت هنا. خدای تعالى مجري حق جدانك و حسكرنا خو پیغمبر خود دل مدا شیرین بك إن شاء الله. وصلى الله على سيدنا محمد وعلى آل سيدنا محمد.